7 لکھ روپے دا 9 وگھے باغ انہیں جیڑھا نا ٹھیکے دے اتے گھدے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ جتھاں وی ہوسو ٹھیک ہوسو تے خیر خیریت نال ہوسو۔ اللہ پاک تساں ساریاں کوں سلامت رکھے تے اپݨی حفظ و امان وچ رکھے۔ پچھاں میرے ݙیہدے پئے مالٹے ویورز، اساں ایں ٹائم موجود ہیں شہر ٻنڈا اسحاق مالٹے دے باغ وچ۔ تاں کوئی وی بھائی اگر ساݙے چینل تے نواں ہے پیا تاں جلدی نال تساں ساݙا چینل سبسکرائب کر گھنو تاکہ نویں آوݨ والی اپڈیٹ تہاکوں آسانی دے نال مل ونڄے۔ تاں میں ایں ٹائم موجود ہاں مالٹے دے باغ وچ، شہر ٻنڈا اسحاق۔ تساں اگر ٹریول کریندے وے تاں شہر ٻنڈا اسحاق دے تازے تازہ فریش مالٹے اگر کھاوݨ دا تہاݙا دل ہے تاں شہر ٻنڈا اسحاق دا رخ کرو۔ تاں شہر ٻنڈا اسحاق دے وچ تازہ تے بڑا ہک سوہݨا پھل مالٹا، اتھاں پورا ہک باغ موجود ہے پیا۔ تاں میرے پچھے جیڑھے نا ٻہوں ہک سوہݨے تے پیارے مالٹے ٹنگے کھڑن، لڳے کھڑن۔ اللہ دے جیڑھے نا او نیچرل جینکوں اساں آکھ گھندے ہیں، ٻہوں نعمتاں ہن پیا اللہ دیاں۔ تاں ہک اے مالٹا جیڑھا ہے پیا، اے اتنا خوبصورت تے ایندے وچ رس، اے وی اللہ دی ساݙے واسطے ہک نعمت ہے پئی۔ تاں پورا باغ تہاکوں وزٹ کروینے ہیں تے اتھوں دے جیڑھا اونر ہے پیا، مالک ہے پیا، اوندے کولوں وی گپ شپ کرینے ہیں۔ اے باغ کیونکہ نا ہک مالک تیار کریندا ہوندے، ولا اوکوں وچینے ہوندن ٹھیکے تے، تاں اے ولا روڈ دے اتے ٻہہ کے نا کلو دے حساب نال اے اپݨے پیسے جیڑھے نا او کھڑے کرن۔ تے لاٹاں وی شہر رلاں والی، مظفر گڑھ، خان گڑھ، جتوئی، علی پور، انہیں دا مالٹا ایکسپورٹ وی کیتا ویندے منڈیاں دے وچ۔ تاں وزٹ کرو شہر، وزٹ کرو مالٹیاں دا باغ۔ تاں ویورز، ہرے بھرے کھیتیں دے وچ نا مالٹیاں دا باغ ہووے تاں اتھاں رکھی بڑی ہک لازمی شے ہے پئی۔ جیویں کہ پورا مالٹیاں دا باغ ہے، اتھاں رکھی واسطے بندے دی ایک کوٹھی بݨی کھڑی ہے۔ اتھاں بندے ٻہہ کے نا خیال وغیرہ کریندن۔ You said never let me go. You said never let me go. You said never let me. تاں ویورز، میرے نال موجود ہے محمد شعیب بلوچ۔ اے بلوچ تھیندے نے مبلی والے دے بلوچ۔ تاں اے باغ جیڑھے نے، اے آہدا کھڑے اساں مل گھدی کھڑے ہیں۔ اچھا شعیب بھائی، اے باغ تساں مل گھدی کھڑے وے؟ جی ہاں۔ اچھا، اے سال دا ٹھیکہ ہوندے یا ہر سال نواں ایہو لڳدے یا تساں چوکھے؟ ہر سال نواں لڳدے۔ ہر سال نواں ٹھیکہ لڳدے۔ جی ہاں۔ تاں ایں سال چوکھے دا باغ وکے؟ اے 7 لکھ دا۔ 7 لکھ روپے دا۔ چوکھا باغ ہے؟ اے تقریباً 9 وگھے۔ 9 وگھے باغ ہے۔ تاں 7 لکھ روپے دا 9 وگھے باغ انہیں جیڑھا نا گھدے، ٹھیکے دے اتے گھدے نے۔ تاں ایکوں مختلف منڈیاں دے وچ مال چا ویندے وے، وکدا ہوندے؟ کوئی نہ؟ نہیں، کوئی نہ۔ اچھا، اے مال سارا اتھاں ہی وکدے؟ جی ہاں۔ اچھا، اے کیا وجہ، فل کورا پوندا، اگر سردی وغیرہ ہے پئی، مالٹے کوں نقصان نہیں آندا؟ آندے۔ آندے۔ تاں ولا جیڑھا نا چیزاں مالٹا ذرا ضائع وی تھیندے یا کیا نا؟ اے تلے ڈھے ویندے۔ تلے ڈھے ویندے۔ تے ہݨ تک کیوں کھڑے تھیا؟ اے وک ڳیا ہووے منڈیاں شنڈیاں تے؟ اے آپ اساں وچیندے کھڑے۔ آپ اتھے ہی وچیندے کھڑے؟ ݙو ترے ٹھیے لئی کھڑے۔ ݙو ترے ٹھیے لئی کھڑے وے؟ جی ہاں۔ کیڑھے کیڑھے شہریں چ؟ ہک کچی پکی لڳا پئے۔ اچھا۔ ٻیا ٻنڈا اسحاق لڳا پئے۔ ݙو ٻنڈا اسحاق لڳے۔ ݙو ٻنڈا اسحاق لڳے پن، ہک اتھے ہی لڳا پئے۔ جی ہاں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تاں 7 لکھ دے وچوں نا بچت شچت آ ویندی ہے، روزی بچ ویندی ہے؟ جی ہاں۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ تاں ویورز، تساں معلومات سݨیے محمد شعیب دے زبانی، کیڑھے جیویں نا اے ایکسپورٹ وی کریندن مالٹے کوں مختلف شہریں دے وچ، مختلف منڈیاں دے وچ۔ 7 لکھ روپے دا 9 وگھے باغ انہیں گھدے تے انہیں کوں اللہ جیڑھا نا، اللہ روزی وی ݙیندے، انہیں جو بچت وی آ ویندی ہے کافی ساری۔ تاں وزٹ اساں باغ کرینے، مالٹے تہاکوں مختلف ݙکھینے ہیں۔ تاں ویورز، اللہ دی جیڑھی نعمت ہے پئی، تلے وی کرے پیندے، اتے وی کھڑن تھے۔ تاں اللہ پاک جیڑھا نا انسان کوں اشرف المخلوقات بݨائے، ٻہوں سارے نا اللہ نے نعمتاں ݙتے نے بندیاں کوں۔ مالٹا جیڑھا ہے، مالٹا او کیلشیم واسطے نا ٻہوں ہک اچھا ہے پیا۔ ایندے وچ کیلشیم، وٹامن او بھرپور مقدار دے وچ موجود تے شامل ہن پئے۔ کݨک دے وچ اساں ودے ہیں۔ تاں اتھاں مالٹے دا باغ جیڑھا ہے، میں اے وݙی ٻوٹی آ ڳئی ہے، ٻہوں ساری۔ اے ٻہوں ساری وݙی ٻوٹی ہے، ݙیکھ گھنو تساں، اتے تک مالٹے دے اتے لڳے کھڑن۔ تاں میں تہاکوں ݙکھیندا پیا، کیلشیم وٹامن دا بھرپور نچوڑ، مالٹا کھاؤ۔